اهي ڏينهن منهنجا مولا توکان مان گهريا اهي ڏينهن منهنجا الله توکان مان گهريا توکان مان گهريا پوء اميدن ڏسڻ لئه به توکان مان گهريا او مرادن ڏسڻ لئه اهي ڏينهن منهنجا مولا توکان مان گهريا. ادي سيٺياڻي هاڻي بس به ڪر، سڀ سيرا اڄ ئي چئي ويندينء ته سيرا کپي ويندئي ۽ ٻيو زور زور سان جيڪي سيرا ٿي چئين نه نڙي ويهجي ويندئي ته پوء ڇٺيء تي ڇا چوندينء؟ اڙي قضي ڪهڙيون ٿي ڳالهيون پڇين پئي. هيء سيٺياڻي، هيء سيٺياڻي سيرن سان ڀري پئي اٿئي. هن وقت جي لاء ته مان اهي سيرا سانڍي رکيا ها. ها، اصلي ڳالهه ئي نه پڇ. توکي جيڪڏهن مون کان سيرا ٻڌڻا آهن نه، رڳو ريموٽ تي هٿ رک، پوء تون ويهي ٻڌ. هيئن گاني کي مٽائيندي وڃ، مٽائيندي وڃ، مٽائيندي وڃ. کٽندا ڪونه. هل اڙي بندوق تنهنجو ٺڪا. اما ميمري به چوهٺ جي بي جهڙي اٿس. ها با ها اصلي اهڙا ٺڪاء ڪجانء اهڙا ٺڪاء ڪجانء جو راڄ ٻڌن. ها هاڻي هونئن ئي به اهو صوبيدار سوتلي زال واري ڪيس ۾ ٿي ويو سسپينڊ. هاڻي ڪو ڪڇڻ پڇڻ وارو آهي ئي ڪونه. ان ڪري دل کولي ٺڪاء ڪجانء کولي. جيئن سڄي ڳوٺ ۾ بارود جي ڌپ هجي. خبر پوي نه ته سيٺياڻيء کي ڏوهٽو پيدا ٿيو آهي. واهه امان واهه. هن کي اهڙا ڏس نه ڏيس. ڪري نه اونڌي سونڌي فائرنگ ۽ وري لڳيس نه پاڻ کي ڪا گولي. اهي ٺڪاء اونڌا پنهنجو پاڻ کي هڻي ۽ گهر ويٺو هجي منڊو ٿي. اڙي چرڪڙي تون چپ ڪر. پٽ ٿو ڄمي خوشيون ڪبيون ٺڪاء ڪبا. ڇو اسان ڏوهه ڪيو ڇا؟ ماڻهو هڻن ٿا اسان هڻنداسين ڪيئن امان؟ ها اچو نه اسان جهمريون پائينداسون. سيٺياڻي سر ڏيندي آ سر ڪنهن کي به ناهي ڏيندي. هاڻي وائي ته ڪا سدوري ڪر. پنيء مراد ٺڪاء نه ڪري ته ڇا ڪري؟ ڀلي ته راجا رام کي خبر پئي نه ته سيٺياڻيء کي ڏوهٽو ڄائو آ. ها مان کي اميد هئي ته مواليء کي پٽ ڄمندو. گهوٻاٽي کي پوٽو، مون کي به پوٽو ته مان ڪي خوشيون ڪندس. پر جي اها خوشي نصيب ۾ نه هئي، نه ٿا سهن دشمن ته وڃي کڏ جي تري ۾ پون. مان هاڻي ڏوهٽي جي خوشي دل ڀري ڪندس، دل کولي ڪندس. سيٺياڻي سر ڏيندي آ، سر ڪنهن کي به ناهي ڏيندي. مس مس ته ڪي خوشيء جون گهڙيون مليون آهن. آه! منهنجي ته دل چوي ٿي ته ائين دل کولي نچان، ڳايان، پر ڇاهي ته ڇا ڪيان؟ مان نچندس. ماسي سيٺياڻي، ماسي سيٺياڻي، ائين نه ڪر، پوڙهو هڏ اٿئي، ڪٿي سر پچي نه پئي. تون رڳو گانا ڳاء، جهمر مان پاڻ ٿو هڻان. شروع ٿي، بٽڻ دٻايان. شروع ٿي، شروع ٿي، شروع ٿي. اوهي نيو ميدن لاء توکي ڄڻيو آهي مان اوهي نه مرادن لاء توکي ڄڻيندي مان توکي ڄڻيندي مان منهنجي جهولڙيء ۾ آء توکي ڄڻيندي مان او منهنجي هيانء سان لڳاء هن اميدن لاء توکي ڄڻيندي مان. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.